माशाल्लाह मोमिन कराम तशरीफ रखे गए थे जनाबे सैयद अली नकी नकवी का अपने मखसूस अंदाज में नजराना हकीकत पर हुजूर सुल्तान करबला प्यार फरमा रखे कबल इसके के जनाबे जीवका इज्जत बाद एक फाजल शख्सियत जनाबे अलावा अजर अब्बास हाजरी रौनक अफरोज मेंबर हूँ एक बंद से अदा का ऐलान समाज फरमा रहे 23 जिलहज को सालाना वर्षी बाद सैयद इकबाल हुसैन शाह साहब इसी इमाम बारगाह में इनकात पजीर होगी मुल्क पाकिस्तान के नाबर उलमाए कराम और जाकिर नज़ाम इस मजलिस अज़ा से खिताब फरमाएंगे शिरकत फरमा कर सवाब नारायण हासिल करें। 14 जून को सालाना मजलिस अज़ा बमकाम अमीर कुरमंगल कासमी हाउस पर मुनक़िद होगी मुल्क पाकिस्तान के नाबर उलमाए कराम और जाकिर नज़ाम इस मजलिस अज़ा से खिताब फरमाएंगे। जी वकार मोमिनीन कराम बबो हिबानी आले बैत बबाली आले हमले करार अब मैं अपनी याद की इस कस्बे नूर के अगले मेहमान दिशा जनाबे मोहतरमुल मकाम इज़्ज़त-ए-बा अल्लामा अज़र अब्बास हैदरी फरजंदे अंजुमन है जनाबे मुनाज़िर पाकिस्तान मरहूम मकफूर जनाबे अल्लामा ताजुद्दीन हाजी साहब इस इमाम बारगाह हुसैनिया चक्रान में उनकी बहुत सारी यादें हैं जो कायम और कायम रहेंगी उनसे मुल्तवी सूखी बुआए और अपने मवाज़ी असर से आप तमाम अहबाब को मुस्तफ़ी फरमाए। उनके बाद जनाब आगा तासीर अब्बास गुजरावाला और उनके बाद सैयद फखर अब्बास बुखारी रावलपिंडी इंशाल्लाह रौनक अफरोज़े मेंबर होंगे बर मोहम्मद वाले मोहम्मद बुलंदर सलावात मेरे सैयदा मैं दूर का सफर कर क्या मैं वाले से दस की दान से पहुंच गए जान के कलम लकी को नहीं हर समय तक तुम समय तो मैं से मदा का चमोले मांग सब दुआए ज़हूरे इमाम ज़माना अलैहि सलातु वस्सलाम أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله الذي خلقنا في أمة الذي فاضل قبطه إلى كعب قوسين وأكرمنا بولاية وصيه الذي ردت له الشمس مرتين وصلى إلى القبلتين بجاهد بالسيفين والرمحين وشرفنا بحب الزهراء التي فزلت على نساء العالمين مجالنا من الباقين على مصاب الحسن والحسين وتسعة من ذرية الحسين الذين من بقى على مصابهم رجح حسناته وعمال ساكنين وهم أئمة المشرقين وهداة المغربين صلوات الله عليهم أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد وفرقانه الحميد وهو أصدق القائلين وقوله الحق بسم الله الرحمن الرحيم والذين هم بشهاداتهم قائمون صلوات بواز پر حضرات گرامی سادات و مومنین سلام علیکم تحفہ یا علی مدد 5, 12, 14 تواڈا میرا ایتھے ہونا قبول فرما جتنے بیٹھے ہو مالک سب دے دلی نیک مقاصد پورے کر مومن مخصوص دے مالک دینی دنیاوی حاجات مومن مخصوصاں نو مالک شفائے کل نصیب فرمائے اج من جان نصارانے عباس نو مالک دن دگنی رات چگنی ترقی عطا فرمائے کاظمی مشاہدی صدا دا اہتمام قبول ہو اس ویلے میں 29 پارے سورہ معارج دی آیت نمبر 33 دی تلاوت دا شرف حاصل کیتا خالق فرمایا والذین هم بشہاداتہم قائمون اصلی مومن وہ ہیں جو اپنی گواہیوں پر قائم رہتے ہیں
شہادت نوں عربی وچ کہندے نے اک گواہی نوں شہادتان کہندے نے دو گواہیاں نوں شہادت عربی وچ کہندے نے تین یا تین تو ود گواہیاں میں وڈی گل کرن لگا بڑی وڈی گل سنان لگا گرا لیو یاد رکھیا ہے بائے بسم اللہ تو لے کے سینے بن ناس تک پورے قران وچ کوئی دو گواہیاں والی آیت پڑھ دے میں مذہب چھڑ دے بزرگو پورے قران وچ دو پر قائم رہتے ہیں لہذا ٹھنکے دی چوڑ تے پڑھیا کر اشہد ان علی ولی اللہ و اولادہ المعصومین ہو جا جتا مشکل خوشالی خدا رنگ خود چکن بسم اللہ جس کے دست فیض سے ہے وفا چمن چمن اپنے خدا کا ناز خدا ہی کا باق پن جس کا تمام علم ضروری ہے دوستوں بشوت میں اس کا نام ضروری ہے دوست جی اگلی آیت قسمہ پارا ہے سورہ روم آیت نمبر 3 میرے خالق دا قرآن میرے مولا دا فرمان سجنا چھوٹی موٹی نہیں کچی پکی روٹی نہیں رب دا قرآن آیا میں کوئی 4 سال دے وقفے دے بعد پر آ گیا بسم اللہ جنہیں دیر گفتگو کرنا اللہ دے قرآن نال کرنا مصطفیٰ دے فرمان نال یا چاہ رہا تو کسی ہستی دے بیان نال خالق نے انسان کو بزرگو فطرت پر پیدا کیا ہے کہ یہ فطرت کیا ہے تفسیر صافی تو اڑے میرے پنجویں امام حضرت امام محمد باقر صلوات اللہ تو اڑے میرے پنجویں امام کو پوچھیا گیا یہ فطرت کیا ہے تفسیر صافی بزرگو تواڑے میرے پنجویں مولا ارشاد فرماندے نے فطرت سے مراد اللہ کی توحید کی گواہی پاک رسول کی رسالت کی گواہی اور حیدر اقرار کی ولایت کی گواہی گرا لیو جیڑا بندہ لا الہ الا اللہ دا منکر ہے توحید دا منکر ہے لا الہ الا اللہ دا منکر نہیں فطرت دا منکر ہے جیڑا محمد رسول اللہ دا مخالف ہے محمد رسول اللہ دا مخالف نہیں فطرت دا مخالف ہے جیڑا علی ولی اللہ دا دشمن ہے علی ولی اللہ دا دشمن نہیں فطرت دا دشمن ہے فطرت میں سادہ لفظ نال سمجھانا بچیاں نوں وی گل سمجھ چ آ جائے گی سارے اس مجلس والی جگہ تے پیراں تے ٹر کے آئے ہو نا جڑے نہیں بولو کدے تے ٹر کے آئے او میں وی گڈی تو لے کے پیراں تے ہی آیا اے چکرال والے پیراں تے ٹرنا فطرت ہے ایک بندہ پیراں تے ٹرن دی بجائے ہتھاں تے پیا ٹرے سر تھلے تے لتاں تان تے سارے گراں نے آکھنا اے بے غیرت فطرت دے خلاف ہے فطرت تے پیراں تے ٹرنا اے ہتھاں تے پیا ٹردا سر تھلے تے لتاں تان جڑا بندہ علی جن ولی اللہ دا دشمن ہے او فطرت دا دشمن ہے او ایویں ہی ہے جویں سر تھلے تے لتاں تان ساری زندگی نہ ممبر تے آیت میں غلط پڑھی ہے نہ ترجمہ غلط سنایا نہ کدی منکرن کول معافی منگی نہ بے دلیلے دا پتر نہ بے دلیلے دا شاگرد میں حیدریاں اے بزرگو جڑے خبیث کلمے نے نا وہ تھلے ہی رہ جاندے ہیں اے جڑا کلمہ طیبہ نا کلمہ طیبہ کہ بابا جی اس آسمان تو جاندا ہے دوسرے آسمان تے دوسرے تو تیسرے تے تیسرے تو چوتھے تے چوتھے تو پنجویں تے پنجویں تو چھویں تے چھویں تو ستویں تے ستویں تو عرش الہی نال ماس ہوندا تفسیر البرہان جلد نمبر 3 صفحہ 259 سامنے آ ہوئی امام سامن والی خراسان حضرت امام رضا علیہ السلام سیدو مومنو تواڈے میرے 8ویں امام کول پوچھیا گیا وہ کون
جو سات آسمان کراس کر کے عرش الہی سے مس ہوتا ہے تو اڑے میرے اٹھ میں ماں فرمایا آل کلمت طیبہ تو آل کلمت طیبہ تو ہوا قول المومن اٹھ میں ماں فرمایا کلمت طیبہ وہ تو مومن کا یہ قول ہے کون سا فرمایا لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کسی غیر معصوم مفتی دا فتوہ نہیں پیا چھاڑتا فرمانے معصوم پیا فرانا زامنیا ہوئی ماں میں رضا بالی مشہد مقدس فرمایا جڑا کلمہ سات آسمان کراس کر کے عرش الہی نال معصوم دا ہے او دے چھ شہادت سالسہ ہے یعنی علیون جڑا منہ کھوزا کلمہ ہے وہ پہلے آسمان تے نہیں جانتا اور انہوں نے لین جانتا توجہ ہے او دے ہوئی کلمہ جانتا ہے جی دے چھ ولایتی علی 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 شیعہ سنی چھ فرق ہے سنی میرے مولا نو پنجابی چھ مان دے نے اسی شیعہ مسکین عربی چھ مان لے نے وہ آندے علی اللہ دا ولی ہے تے اسی اینو عربی چ آندے علی یون کلمے چ بھی آندے اذان چ بھی آندے نماز چ بھی آندے جڑی شاہ پنجابی چ جائز ہے عربی چ نجائز کیویں ہو گئی سلوات پڑھے بابا دا ولی اللہ کتاب اصول کافی تیرے میرے صادق امام فرمایا امام جعفر صادق سرور محمد امام محمد واجر فرج تیرے میرے صادق امام فرمایا جدو اللہ پاک نے سات آسمان سات زمیناں نو بنایا اللہ نے فرشتے نو حکم دیتا اذان پڑھ گرانے وجے بابا آدم نہیں سی بنیا بابا بنیا مٹی نال مٹی پہلے بابا بعد وچ تراب پہلے فرشتے نے حکم دیتا اذان پڑھ اصول کافی یعقوب کلینی شکت الاسلام رضوان اللہ نے انہیں روایت درج کی تھی جڑی حضرت آدم دی خلقت تو پہلے بابا جی فرشتے اذان دیتی او دے چلدہ دی توحید دی گواہی پاک رسول دی رسالت دی گواہی اور حیدر قرار دی امارت اور ولایت دی گواہی کیونکہ نا علی ولی اللہ ہونی شروع ہویا ہے چل یا اصل میں دین کا پاسباں ہے علی یہ نہ سوچا کرو کہ کہاں ہے علی کہاں ہے علی گر عبادت ہے ذکر علی تو ندیم جس میں کلمہ نماز و اذان ہے علی جیو نعرہ حیدری تو یہ ساڑی باری نعرہ مار دے تو میں نہیں نعرہ مار سکتا اور میں نہیں علی علی تے حیدر حیدر دے نعرے لانا میری کہنا داڑی چڑھ چلی ہے ذکر علی نے بادا علی دا ذکر عبادت ہے کلمہ وچ کرو تاں بھی عبادت ہے اذان وچ کرو تاں بھی عبادت ہے نماز وچ کرو تاں بھی عبادت ہے تو کہنے علی ان ولی اللہ ہون شروع ہے چلی دیا چلیا کوجی دیا کوجیا کوڑی دیا کوڑیا علی ان ولی اللہ تے تیرے پیو تو میں پہلے اور تیرا میرا پیو حضرت آدم ہے نا تے حضرت آدم علیہ
اسلام دی خلقت تو پہلے دی اذان وچ علی ہوں رسول کافی جو پڑھ رہے ہیں کولوں کو گل نہیں کر رہے میری گفتگو قرآن و حدیث دے مطابق فرمان معصوم دے مطابق پلی کتاباں پلی چھٹ اور حدیث دیاں 25 دے وچ میرے اہل سنت بھائیاں دی کتاب ہے السلافہ فی امر الخلافہ اس دے رائٹر نے 7ویں صدی دے محدث عبداللہ مراغی مصری حنفی اور شیعہ دی کتاب الفقہ عائشہ جلد 19 صفحہ 334 پر کہہ رکھا بابا سا چوتھی صدر بیرون دا چھاپا شیعہ سنی کو گواہ ہیں شیعہ سنی بھائیو غدیر تو بعد حضرت سلمان محمدی رضی اللہ تعالی عنہ شیعہ دی جان قربان سلمان صحابی دی جتی تو جڑا شیعہ سنی نو آپس لڑائے غیر ملکی جنسیاں دا بندہ فنڈر موڑ دیے فنڈر فنڈر نہیں فنڈر جڑا باہروں فنڈ لیندا سلمان محمدی نے اذان دتی غدیر تو بعد اپنی اذان وچ پڑھیا شہاد و انا امیر المؤمنین و امام المتقین علیا کچھ بندیاں دے منہ خراب ہو گئے بے شک یہ ملا نہ بننے جلی کیا جلی کیا کرے جیو ولی دی قبر اوتے خطرے کو بھرتے جی نہ تو فائدہ پاوے ولی کیا ولی کیا کرے دنیاوی چمن وچ جتھورے دا پودا خوشاب تو اگے بسم اللہ دنیاوی چمن وچ جتھورے دا پودا نہ پھل دے وے خوشبو کلی کیا کرے تو منکر علی دا حرامی جو ہے گلا تیری ماں تے علی علی کیا کچھ بندیاں نے منہ خراب ہو گئے منہ بگڑ گئے بگڑ گئے سرکار دو عالم کو لائے یا رسول اللہ اذان وچ اضافہ ہو گیا اضافہ اضافہ تیرا میرے نبی فرمایا اما بعیتم یوم غدیر خمن پاک مصطفیٰ فرمایا مسلمانوں میرا غدیر والا اعلان بھول گئے میرا تازہ مناظرہ ہویا مرزائیاں نال تحصیل گوجرہ ضلع منڈی باؤ دی نے باوے تجمل بادشاہ ہمدانی سرکار دے ڈیرے تے 3.5 گھنٹے رات دے ٹائم بحث ہوئی ہے 3.5 گھنٹے مرزائیاں نال قادیانی منو مناظرے تے کہن لگا میں سرکاری کافر ہاں تے میں کہ میں سرکاری مومن ہاں 3.5 گھنٹے دے مناظرے تو بعد پیر سید تجمل بادشاہ ہمدانی او قادیانی نو آکھیا جڑیاں تو اپنے خلیفے دیاں کرامات بیان پیا کرنا خلیفہ سادلا پاکستان میں ہمدانی سید بھی آ جانا درخت نو میں بھی بلاواں گا خلیفہ بھی بلائے گا جدی آکھے درخت ٹر کے آ گیا مسلمان دوجا کافر جگوال والے 7 ستمبر 1974 پٹو دے دور وچ اسلام آباد جدو خطبہ نبوت دا مسئلہ بنیا سی ادو میرے دادا استاد مبلغ اعظم مولانا محمد اسماعیل اللہ مقام ہو پیش ہوئے سن 1984 چ لاہور ہائی کورٹ قادیانی نو کافر قرار دین واسطے میرے بزرگ علامہ تاج الدین حیدری پیش ہوئے سن تے 2022 چ مالکا تواڈے نوکر دی ڈیوٹی لا دے اے نٹ دے تے 2-4 کلپ نے میں 3.5 گھنٹے مناظرہ کیتا تے مالکا تانوں بھرپور فتح دیتی ہے تمام شہیداں نو
مومنہ نو تمام شیعہ نو فتح ہے ختم نبوت دے مناظرے وچ تے شیعہ چھڈ کے اہل سنت نے بڑے فون کیتے میسج نہ کہ حیدری صاحب تہاڈی مہربانی ساڈے رسول دا دفاع کیتا میں کہ رسول تے ساڈا تسی تے رشتہ دے کے سروات پڑھا یہ
زدار زنجیر زن علی نو ولی اللہ پڑھن نال سلامت رکھے اور وارث زمانہ دا جلد ظہور ہو جویں سلمان دی اذان وچ علی نو ولی اللہ ہے سلمان محمدی ایویں پنجی کتاب میں ایک ایک لفظ دا ذمہ دار جندب ابن جناد اب جو شہید رفضہ حضرت ابو ذر رضی اللہ تعالی عنہ پاک نبی دی حیات طیبہ وچ جڑی اذان دتی اودے وچ بھی مولا علی دی ولایت دی گواہی دتی پھر کچھ بندیاں دے منہ ٹماٹر ہار لال ہو گئے پریشان نہ ہویا کر کے علی نو اللہ دا ذکر سن کے بندیاں دے رنگ بھج جاندے نے منافق شروع تو ہی جے نے توجہ ہے یہ کوئی نویں گل نہیں او پھر بندے اکٹھے ہو کے آ گئے سرکار دو عالم کڑ کے ابو ذر نے اذان دتی ہے یا رسول اللہ ایڈی لمبی زان ایڈی لمبی زان شیعہ سنی کتب گواہ شیعہ سنی او سرکار سرکار دو عالم دی زندگی وچ جڑی اذان دتی اودے وچ چلی جون ایک مہربان منو کہن لگا حیدری صاحب ذمہ دار عالم دین دے بیٹے ہو خود بھی ذمہ دار ہو او بھائی تری مناظرے بھی کر چکے ہو تواڈے جو شیعہ دے 12 امام ہیں میں کیا ہیں کہ جے امام نے بھی علی نو ولی اللہ پڑھی ہے میں کیا پڑھی ہے توجہ ہے اگر کسی شیعہ سنی کتاب وچ بکھا دے تو اپنی کتاب وچ بکھا دے کیڑے امام نے علی نو ولی اللہ پڑھیا گراں لیو پہلے میں حوالہ سنانا نہ کوئی مننے تے کھول کے بخانا پھر بھی نہ کوئی مننے تے کتاب ہاتھ چ پھڑانا سر بات پڑے بابا نے پڑھانا بھائی برے کام سامنے سادات کو بنی جڑے سید نو خوش ہیں میں انہاں دے بابے دی ولایت پڑھ رہے ہیں کیونکہ سید او جڑا پیو دا سیدہ دا پیو مولا علی ہے جڑا سید کلا کے علی نو ولی اللہ دا منکر ہے سید نہیں دڑکی شاہ ہے ابے تو دڑک لا گیا دو ہی گلاں نے یا او سید ہی نہیں پیچھے ٹانکا لگا ہے تے جے ٹانکا نہیں لگا سیدہ چ بیٹھا پھر صدقہ کھا کے بھائی جی پٹڑیوں لے گیا سڈ بات پر بابا دا چکرار والے میرے ہاتھ میں کتاب ہے اس بات الہدات اس بات الہدات بنصوص والموجزات جلد نمبر دی دو ہے صفحہ دا 465 ہے ورگے دا کھبا پاسا ہے دسویں سطر ہے فصل نمبر 22 ہے حدیث نمبر 217 ہے اے محدث اکبر محمد بن حسن حرے عاملی دی کتاب ہے صاحب وسائل الشیعہ اے نڑتے لوگ پروپیگنڈا کرن اودی کوڈی ویلیو نہیں میرے سامنے کوئی 5 منٹ پاوے میں حوالے دے کو دیاں ناسا بند کر کے اے زبات نو خدات میرے کول ہے جلد 2 ہے صفحہ 465 ہے شیعہ سنیو مولا علی دے رازا چو اج میں راز پڑھن لگا سبحان اللہ محدث اکبر محمد بن حسن حرے عاملی اعلی مقام تے ایک دن جدو 13 رجب نو مولا علی خان نے کعبے وچ آئے شیعہ سنی مسلک کو رکھ دل حیدری دی سن پنج تن پا ہمیشہ دنیا تے ظاہر ہوندے نے ناظر ہوندے جیڑا کہ ساڈی طرح جام دے اودی بیبے تے لعنت ہے اپنی اذان وچ اللہ دی توحید دی گواہی دتی یعنی
خود اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دیتی نہ ہوئے تے مجرم میں منو گل دسواں بزرگ جوان بیٹھے ہو جی تو خود مولا علی نے اپنی اذان وچ اپنی ولایت دی گواہی دیتی ہے تساں مولا دی مننی ہے کہ مولوی دی نے پھر سن مولا دی مننی ہے کہ مولوی دی مولا دا فرمان چھڑ کے ولایت علی منکر مولوی پیچھے لگنا ہے ہوئی ہیں جی میں امام حسین نو چھڑ کے یزید پیچھے جا رہا خود مولا علی نے اسی کسے مولوی دی آکھے نہیں اذان چلی نو ولی لپڑے خود مولا دے فرمان نال سبحان اللہ بے شک آدم کے ہر بیٹے کو ترابی سمجھو بسم اللہ حسین کے قائل کو نادی سمجھو نجات والا جی میری ساری تقریر کا ترجمہ انہوں نے روبائی کی صورت کر چکے ماشاء اللہ مولا تاری زندگی دراز رکھے ہر ولایت پڑھنے والے کلمہ اذان تشہد چلین ولیلہ پڑھنے والے مالک سلامت رکھے ہر ماتمی زدار کی زندگی ہو گئی خود مولا علی نے اپنی اذان وچ اپنی ولایت کی گواہی دی اج بندہ کسی کی کوئی شہر چلا رہے تو کہیں نے گام لے جاؤ مسیطے گامو مسیطے آ کے آخے میں پھپو کا ٹگا نہیں کھولیا سارے یقین کر جاتے ہیں کیوں چادر تلے چادر کا تلوجا ماریا چکرال والے بڑا مزہ آتا ہے سارا سال
علی نو ولیلا تے منکر رضاداری تے دشمن تے علی نو ولیلا پڑھن والے نو تنگ کر کے تے سوشل میڈیا تے پونک پونک کے پونک پونک کے پونک پونک کے جدو مفتی صاحب جاندے نے نا حج تے اللہ کہندا بسم اللہ آ جا تے تینوں میں ٹینڈا بنا کے واپس نال کڑ کچ کر لیا تیری شکل دی ملنگا شلوا تے پڑھا ਗੋਡਾ ਨੰਗਾ ਮੋਢਾ ਨੰਗਾ ਗੋਡੇ ਨਾਲ ਗੋਡਾ ਮੋਢੇ ਨਾਲ ਮੋਢਾ ਅਗਰ ਹੱਜ ਦੇ ਮਕਾਮ ਤੇ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਈਲ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਦੀ ਤਸ ਨੂੰ ਯਾਦ ਕਰਦੇ ਆ ਨਾਫ ਤੋਂ ਕੋਈ ਮਰਦ ਦਾ ਉਤਰਾ ਹਿੱਸਾ ਨੰਗਾ ਹੋ ਜਾਏ ਹਰਜ ਕੋਈ ਨਹੀਂ ਅਗਰ ਫਖਰ ਇਸਮਾਈਲ ਮੌਲਾ ਹੁਸੈਨ ਦੀ ਯਾਦ ਚ ਮੂਮਨ ਕਮੀਜ਼ ਲਾ ਕੇ ਮਾਤਮ ਕਰ ਲੈ ਜਲਾਦ ਨਕਲੀ ਦੀ ਗਾਂ ਕੋਠੇ ਤੇ ਚੜ ਜਾਂਦੀ ਆ ਤਾਜਦੀਨ ਹੈਦਰੀ ਦੇ ਬੇਟੇ ਮੁਨਾਜ਼ਰ ਨੇ ਖੁਦ ਉਹ ਬਾਬਾ ਮੁਨਾਜ਼ਰ ਸੀ ਹਵਾਲਾ ਬੜਾ ਪੇਟੈਂਟ ਦਿੱਤਾ ਹੈ ਹਕੀਕਤਾਂ ਨੇ ਸਾਹਿਬ ਵਸਾਇਲ ਸ਼ੀਆ ਮੁਹੱਦਸ ਅਕਬਰ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਹੁਰੇ ਆਮਲੀ ਹਸਨ ਬਿਨ ਹੁਰੇ ਮੁਹੰਮਦ ਬਿਨ ਹਸਨ ਹੁਰੇ ਆਮਲੀ ਨੇ ਮੌਲਾ ਅਲੀ ਦੀ ਅਜ਼ਾਨ ਵਿੱਚ ਆਪਣੀ ਵਿਲਾਇਤੀ ਗਵਾਹੀ ਲਿਖੀ ਅਗਰ ਇਹ ਹਦੀਸ ਗੈਰ ਮੁਤਬਰ ਹੁੰਦੀ ਜ਼ਈਫ ਹੁੰਦੀ ਤਾਂ ਮੁਹੱਦਸ ਅਕਬਰ ਇਹਨੂੰ ਆਪਣੀ ਕਿਤਾਬ ਵਿੱਚ ਦਰਜ ਨਾ ਕਰ ਲੇਕਿਨ ਉਹਨੇ ਆਖਿਆ ਜੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਕੂਫੇ ਨਮਾਜ਼ਾਂ ਵੀ ਤਾਂ ਪੜ੍ਹਾਈਆਂ ਨੇ ਕਹਿੰਦਾ ਕਦਰ ਕਦੀ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਵੀ ਆਪਣਾ ਨਾਂ ਲਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਲਿਆ ਦਲੀਲ ਤੁਹਾਡੇ ਜ਼ਿਹਨ 'ਚ ਮੈਂ ਸਿਰਫ ਤਵੱਜੋ ਦਿਲਾਉਣ ਲੱਗਾ ਚੱਕਰਾ ਲਾ ਲਿਆ ਅਤੇ ਗੱਲ ਸਮਝ ਆ ਜੀ ਐਵੇਂ ਚੱਕਰ ਨਾ ਹੋਣ ਲੱਗ ਪੈਣ ਕਿਸੇ ਇਹ ਉਨੀ ਮਾਹਿਰ ਰਮਜ਼ਾਨ ਨੂੰ ਜਿਹੜਾ ਮੌਲਾ ਅਲੀ ਨੂੰ ਜ਼ਰਬ ਲੱਗੀ ਹੈ ਅਤੇ ਸੈਦੋ ਮੋਮਨ ਮੌਲਾ ਅਲੀ ਕੀ ਫਰਮਾਇਆ ਫੁਜ਼ ਤੋ ਬਿ ਰੱਬਿਲ ਕਾਬਾ ਰੱਬੇ ਕਾਬਾ ਕੀ ਕਸਮ ਮੈਂ ਅਲੀ ਇਹ ਗੱਲ ਜ਼ਿਹਨ 'ਚ ਆ ਜੀ ਸ਼ੀਆ ਸੁਣੀ ਕਿਤਾਬਾਂ 'ਚ ਮੁਲਾਈ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਮੁਕਸਰ ਵੀ ਪੜ੍ਹਦੇ ਨੇ ਹਾਂ ਕਿ ਮੌਲਾ ਅਲੀ ਆਖਿਆ ਮੈਂ ਅਲੀ ਕਾਮਯਾਬ ਹੋ ਗਿਆ ਕਿਸੇ ਚੰਗੇ ਬੰਦੇ ਦੇ ਸਿਰ 'ਤੇ ਕੁਰਾਨ ਰੱਖ ਕੇ ਪੁੱਛੋ ਜਿਹੜਾ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਪਾਕ ਫਰਮਾਇਆ ਮੈਂ ਅਲੀ ਕਾਮਯਾਬ ਹੋ ਗਿਆ ਨਮਾਜ਼ ਦੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਜਾਂ ਨਮਾਜ਼ੋਂ ਬਾਹਰ ਨਿਕਲ ਕੇ ਆਖਿਆ ਅਤੇ ਜੇ ਉਹ ਖੁਦ ਨਮਾਜ਼ ਵਿੱਚ ਅਲੀ ਆਪਣਾ ਨਾਮ ਲੈਂਦੇ ਨੇ ਉਹ ਹੈਦਰੀ ਕਿਹੜਾ ਜਿਹੜਾ ਤਸ਼ਾਹਦ ਵਿੱਚ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀ ਉੱਲਾ ਦੀ ਗਵਾਹੀ ਨਾ ਮਿਰਾਜ ਸ਼ਰੀਫ ਦੀ ਰਾਤ ਪਾਕ ਰਸੂਲ ਨੇ ਜਿਹੜੀ ਨਬੀਆਂ ਨੂੰ ਜਮਾਤ ਕਰਾਈ ਉਹਦੇ ਤਸ਼ਾਹਦ ਵਿੱਚ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀ ਉੱਲਾ जन्म जन्म से मरीज़े विलाए हैदर हूँ बिस्मिल्लाह जन्म जन्म से मरीज़े विलाए हैदर हूँ दुआ करो मेरे दिल के जख्म ठीक ना हो विलाए अली से जिनकी नमाज बातल हो मेरी नमाज जनाजा में वो शरीक ना हो ना कोई जुबानी कलामी में दावा नहीं पे करता ना कोई माया में फड़ मारी है कभी तनवीर उल ईमान किताब सिकत उल इस्लाम याकूब कलानी जी कुतुब अरबा चो जिन्हां दी उसूले काफी उन्हां दूसरी किताब तनवीर उल ईमान लिख लो तनवीर उल ईमान दर्ज करो नोट करो सफा नंबर 17 च मौजूद है पाक रसूल दी नमाज विच अली औन बुजुर्गो दूसरा हवाला भी लिखो तफसीर फुरात सफा नंबर 62 विच मौजूद है हसनैन पाक दे नाने दी नमाज दे तशहुद विच अली औन अगला लिखो तफसीर साफी मोहसन फैज काशानी पारा नंबर 15 आयत नंबर 110 के तहत पंजवें इमाम के फरमान के मुताबिक पाक रसूल की नमाज में भी अली औन अगो लिखो तफसीर नूरु सकलैन फिर लिखो तफसीर अल मीज़ान फिर लिखो तफसीर अल बुरहान फिर लिखो तर्जमा सैयद मकबूल अहमद दहलवी फिर लिखो बिहार उल अनवार मेरे सिर ते कुरान चकवा ला लियो कूड़ा बंदा इत्थे ही मर जाए कुरान सिर ते मैं चाहिए साड़ी शिया दियां 12-14 तफसीरां च मौजूद है पाक रसूल दी नमाज दे तशाहुद विच भी अली अनवरी ਆਪਣੀ ਮਰਜ਼ੀ ਹੈ ਮੇਰੇ ਲੋਕ ਕੋਈ ਮੁਹੰਮਦ ਰਸੂਲਾ ਵੀ ਛੱਡ ਦੇ ਮੇਰੀ ਸਿਹਤ 'ਤੇ ਕੀ ਅਸਰ ਹੈ ਜਿਹਨੇ ਪੀਤਾ ਧਤੂਰਾ ਉਹਦਾ ਮੂੰਹ ਚੱਟੇ ਕਤੂਰਾ
میرا تو کچھ نہیں جانا اپنی قبر کسی گندی کرنی ہے ولایت پاک رسول دی نماز وچ بھی علی ہون تے جے رسول دی نماز وچ علی نو علی اللہ تے غلام رسول کون ہوندا بخاوا دے کر بابا جی ایک مہربان کرن لگے حوالے تے ہے نے کتاباں چ ہے جنہاں بھی اسی نیٹ تے پروپیگنڈا کریے پر کتاباں چ حوالے تے موجود ہیں خود مولا علی نے نماز وچ اپنا نام لیا میں علی کامیاب ہو گیا اور 12-14 تفسیراں حدیث دیاں کتاباں چ پاک رسول دی نماز وچ بھی ولایت علی لیکن سانوں کسی مجتہد دا فتوا دکھا دیو میرے بزرگ علامہ تاجی نے حیدری کتاب لکھی شہادت سالسہ کا جواز در تشہد نماز جس کتاب وچ بزرگاں نے 8 معصوم دے فرمان لکھے نماز وچ ولایت علی دی تلاوت تے اور مجتہدین نظام دے فتوے بھی لکھے پینٹ دے پینٹ میں نہیں سنا دا ایک حوالہ سنا دینا پینٹ مجتہداں دے فتوے چوں ایک سنا دینا چکوال والے میرے ہاتھ وچ کتاب اے دا نام ہے الشہادت السالسہ تو تیسری گواہی شہادت سالسہ یعنی علی یوم علی اللہ کتاب لکھی ایران دے مرضی علی قدر انہاں دا نام محقق مفسر آیت اللہ نجاح تائی مدین العالی مادام کلیام والے علی 65 سال انہاں دی زندگی ایران زندہ مجتہد بیٹھے میں موئی مفتی دا حوالہ نہیں سنا رہے جڑے نیٹ چلا رہے جو من نہیں پتہ او نیٹ تے نام لکھن تے انہاں دی ساری تقریراں تے تبلیغ سامنے آ جائے گی آیت اللہ نجاح تائی مدین العالی نے چکوال والے اس مرضی علی قدر نے 401 صفحے تے عربی وچ کتاب لکھی ہے کس گل تے وہ فرماتے ہیں الشہادت سالسہ تو واجبت و جزئیت فی الاذان و الاقامت و تشہد الصلاۃ و صلاۃ المیت مرضی علی قدر کہندے نے علی و ولی اللہ کی گواہی دینا واجب ہے کلمے میں بھی اذان میں بھی اقامت میں بھی تشہد میں بھی نماز جنازہ میں اگلی گل یاد رکھنے والی ہے سید مومن مرضی علی قدر فرماتے ہیں بلا یجوز للفقہاء حسن اصفہانی جی بسم اللہ ان پر ہے بسم اللہ کی عدالت لگی ان پر ہے کبریا کی عدالت لگی ہوئی بن جملہ انبیاء کی وکالت لگی ہوئی اور اعلان ولایت علی اتنا گرا ہے اس پر ہے مصطفیٰ کی رسالت نہیں یار حافظ سارے مرتد نہیں ہے ولایت قائل بھی ہے یہ نہ سمجھی کوئی مرتداں دا گراہ تے نہیں میں مومنا چ پہ پڑھنا توجہ ہے ماشاءاللہ جنیاں تسیں روپائیاں سنائیاں میری سال دی تھکاوٹ لا چھڑی ہے خود عرض کیتے تواڈی خدمت تے پاک رسول دی نماز وچ ولایت ہے تے مرضی علی قدر بھی کہندا واجب ہے تے مومن تے پھر آیت اللہ نجات آئی دی تقلید پہ کردے نے پورے پاکستان دے وہ آدھے نے جنہیں واجب آخیا پسند اپنی اپنی نظر اپنی توجہ ہے نا یہ تو علماء ہے نا کہ علی نو ولی اللہ واجب ہے پر فقیر دا اینوں تے کیتا ہے وہ کہندا واجب نہیں اوجب ہے کیونکہ واجب دی قضا ہے اوجب دی قضا نہیں علامہ فخر العلماء علامہ باقر مدرسی ان لا مقام او نبر لا مرقدہ 1111 ہجری چ انہاں دا سال ہویا انہاں دے جلیل القدر نامور شاگرد علامہ ابو الحسن اصفہانی انہاں دی کتاب ہے مرآت الانوار اے بھی حوالہ نوٹ کر لو لکھن والا مرآت الانوار تفسیر القرآن دا مقدمہ ہے چاچا جی حوالہ لکھ لو بڑا پیارا ہے مرآت الانوار صفحہ 228 ورقے دے سجے پاسے 17ویں سطر وچ علامہ ابو الحسن اصفہانی علامہ باقر مدنسی دے شاگرد لکھ دین وا اعظم الذنوب ترک الولایہ
ਉਹ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਲਾ ਛੱਡਣਾ ਐਵੇਂ ਆਰਾਮ ਨਹੀਂ ਜਿਵੇਂ ਸ਼ਰਾਬ ਜੂਗਾ ਸੂਰ ਆਰਾਮ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਨੇ ਸੂਰ ਖਾਣ ਤੋਂ ਵੀ ਜ਼ਨਾ ਕਰਨ ਤੋਂ ਵੀ ਵੱਡਾ ਗੁਨਾਹ ਹੈ ਅਲੀ ਨੂੰ ਵਲੀਲਾ ਛੱਡਣਾ। ਇਹ ਅਲਾਮਾ ਅਬੂ ਹਸਨ ਸਲਵਾਤ ਬਣੇ مومن دی محبت ہے بسم اللہ ہوتی تو کس طرح ہوتی خدا کا گھر بنا تھا مگر امام بابا جی کراچی میٹنگ ہوئی ہے فروکی نے میٹنگ کیتی ہے انہیں آخیا علی نو ولیلہ دہشت گردی ہے جڑا میرے مولا دی پاک ولایت نو دہشت گردی آخے دہشت گرد ماں دا پتر توجہ ہے اج انہیں علی نو ولیلہ دی مخالفت کرتے ہیں حیدری نہیں فروکی نے سلوات پڑھ ਕੋਈ 6-7 ਮਿੰਟ ਬਾਕੀ ਹੈ ਜਿਤਨਾ ਮੈਨੂੰ ਵਕਤ ਦਿੱਤਾ ਗਿਆ ਉਤਨਾ ਹੀ ਪੜ੍ਹਨਾ ਮੈਂ ਉਦੋਂ ਇੱਕ ਮਿੰਟ ਉੱਤੇ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਅਤੇ ਸਾਈਆਂ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਜ਼ਾਕਰੀ ਸੁਣ ਦਿਓ ਜ਼ਾਕਰਾਂ ਨੂੰ ਮਾਲਕ ਸਲਾਮਤ ਰੱਖੇ ਗੱਲਾਂ ਰੋਜ਼ ਨਹੀਂ ਮਿਲਦੀਆਂ ਕੁਰਾਨ ਉਹ ਹਦੀਸ ਦਾ ਦਰਸ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਾ ਦੇ ਅਮਰ ਨਾਲ ਹੁੰਦਾ ਹੈ ਕੋਈ ਬਜਾ ਅਤੇ ਜਾਨ ਮਾਲ ਇੱਜ਼ਤ ਮੇਰੇ ਬਾਹਰ ਮੈਂ ਆਕਾ ਦੇ ਹੱਥ 'ਚ ਪਰਿੰਦਾ ਦਰਖਤ ਵਿੱਚ ਦੂਜਾ ਪਰ ਨਹੀਂ ਮਾਰਦਾ ਜਦ ਤੱਕ ਮੇਰੇ ਇਮਾਮ ਕੋਲ ਇਜਾਜ਼ਤ ਨਾ ਲਵੇ ਉੱਥੇ ਅਜ਼ਰ ਹੈਦਰੀ ਦੀ ਕਿਆ ਹੈਸੀਆ شیعہ سنی کتب گواہ ہے اذان میرے مولا علی دا قرآنی نام جناب مولانا فاروقی صاحب تسی کہندے ہو علی نو ولی اللہ دہشت گردی ہے تواڈے نامی دسویں صدی دے محدث مفسر جلال الدین سیوطی تفسیر در منصور جلد نمبر 3 صفحہ 211 ورکے دے کھبے پاسے دی چوتھی سطر چ لکھدے نے اذان ہے ہی علی میرا سونے محبوبہ تو نے نہیں دیکھا تو نے نہیں دیکھا کائنات میں جو چیز بھی ہے وہ اللہ کی تسبیح پڑھتی ہے اور پرندے اللہ کی عبادت کرتے ہیں پر کھول کے پرندیاں نوں بھی پتا ہے عبادت کیویں کرنی ہے شیعہ سنی بھائیو اس آیت دی تفسیر بیان کرن لگا جڑی میری مولا علی مشکل کشا نے تفسیر پڑھی جڑی تشریح نہ فرمائی تفسیر بے رائے نہیں تفسیر بے رائے کرن والا لانتی ہے 4 یا 5 منٹ باقی تواڈے میرے مولا علی ولیاں دے ولی فرمایا کتاب التوحید شیخ صدوق صفحہ 205 تبہ تہران سید المومن مولا علی پاک نے اس آیت دی تشریح فرمایا سورہ نور دی اس آیت دی تشریح آسمان تے اللہ دا ایک فرشتہ ہے مرغ دی شکل دا او ککڑ مرغ نما فرشتہ مولا علی فرمایا آسمان تے جڑا مرغ دی شکل دا فرشتہ ہے او دی سر دی ٹوپی کلوے عرش الہی نال مس کر اس مرغ نما مرغ نما فرشتے دے پہلے دے پنجے 7 زمیناں پتال وچ کٹے ہوئے مولا علی فرمایا اس مرغ نما فرشتہ ایک پر برف دا بنیا ہے دوسرا اگ دا بنیا کتما حاضر وقت صلا جدو نماز دا ٹائم ہوندا آسمان تے مرغ نما فرشتہ اپنے دوویں پر پھڑ پھڑاندا ہے
اپنے دوویں پر پھڑ پھڑاندا ہے برف والا پر اگ والے پر نو بچاندا نہیں اگ والا پر برف والے پر نو پگھلاندا نہیں بھائی جی تیرے میرے مرشد نے فرمایا آسمان تے مرغ نما فرشتہ نماز دے ٹائم اپنی کلگی عرش الہی نال بس کر کے اپنے پیراں دے پنج سات زمیناں پتال وچ کڈ کے مکمل طاقت اور جرات نال جیڑی اذان دیندا او دی اذان وچ علی انور اللہ ہے آسمان تے فرشتہ تیسری گواہی والی اذان پہلے دیندا ہے تے پھر چکرار ملوک دے بھی ککڑ اٹھ کلاوندے نے بانگا دین واسطے توجہ یعنی زمین دے مرغے بھی جاگ جاتے ہن جڑے کہندے نے علی نو ولی اللہ پڑھن والے گادی نے نصیری نے مشرک نے مشرکا ماں دیا پترا جڑا آسمان تے فرشتہ علی نو ولی اللہ دی اذان دیندا او بھی گادی ہے کہو اے من دسو کہ راہ لیو آسمان تے جڑی تیسری گواہی والی فرشتہ اذان دیندا او دی ڈیوٹی کنے لائی ہے تلا گنگ تو کوئی بندہ گیا اللہ نے ڈیوٹی لائی ہو تینو سمجھ نہ آئی اذان الہی دا نام علی نو ولی اللہ اذان الہی دا نام علی نو اس بات کی وضاحت کر رہے ہیں پاکستان کی سرزمین میں کوئی گالی نہیں کوئی نسحری نہیں کوئی مشرک نہیں اے سب مولا علی کے دشمنوں کی بدماشی اور بے غیرتی ہے جڑے علی نو ولی پڑھن والے نو گالی مشرک نسحری کہندے دلیل دین لگا انہاں دا وڈکا بھی منے دا توجہ ہے وڈے تو وڈا ملانگے چکوال دے سربودے دے ملتان دے پکھر دے لئیے دے گجرانے دے تیرا رجم مناندا ہے مولا دی آمد تے خوشی کردا آپ مٹھائی کھاندا دوجے نوں کھواندا ہیپی برتھ ڈے یا علی کاظمی صاحب وڈے تو وڈا ملانگے 19 ماہ رمضان نوں ماتم کردا کرتا دا کے تابوت چاندا یہ شیعہ علی نوں اللہ سمجھ دے تے برتھ ڈے کیوں مناندے تابوت چا کے ماتم کیوں کردے تیرا رجب نوں پاکستان دے شیعہ دا تیرا رجب نوں مولا دی آمد تے خوشی کرنا 21 ماہ رمضان نوں مولا دی شہادت اور کرمے چ بھی کہنے آزان چ بھی کہنے تشاہد وچ کہنے کسے دے پیو دی مجال نہیں میرے کول بلا چھڑا بسم اللہ نہ چھیڑ بد مکسر میرے جذبہ ایمان کو مجھے گھٹی میں پلائی ہے میری ماں نے حب حیدر نہ ایک مؤذن اذان دے گا اور کہے گا ظالموں پر خدا کی ایک مناظرے چ مولوی نہیں مولوا مفتی نہیں مفتا منو کہنے لگا تہاڈا بھی کوئی مذہب ہے میں کہا ساڈے مذہب نو کی ہویا تسی لانتا پاندے ہو لانت پانا کوئی شریفاں دا کام ہے میں کہا اللہ قران چ لانت پاندا اللہ شریف نہیں گستاخ تے لان ایسا ہے دی تفسیر وچ فائدہ نہ مدن بین والے سنت دی کتاب یہ نبی المودت میرے حق وچ اے دے موجود ہے قیامت والے دن جب جنتی جنت میں چلے جائیں گے جہنمی اپنے جام کو پہنچ جائیں گے جنتیوں دوست کیوں کے درمیان جو کھڑا ہو کر اذان دے گا حیدر قرار ہوگا چکوالا نے قیامت
ਨੂੰ ਵਿਲਾਇਤ ਤੇ ਮੁਨਕਰ ਦਾ ਹੱਥ ਚੁੰਮੇ ਤੇ ਫਿਰ ਮੌਲਾ ਨਾਲ ਤੇ ਤਲਕ ਕੋਈ ਨਾ ਤੇਰੇ ਦੁਸ਼ਮਣ ਦਾ ਜਿੱਤੇ ਜਿੱਤੇ ਹਾਂ ਤੇਰੇ ਮਾਲੀ ਦਾ ਲੋਕ ਤਾਂ ਦੇ ਤਾ ਗੱਲ ਵਿੱਚ ਪੈ ਅਲੀ ਦਾ ਮਲੰਗ ਬਸ ਇਹ ਬੁੱਝ ਗਏ بابے دی ولایت دی حفاظت کر دیا جڑا پہنچی ہے نا انہوں محمد دی ماں یکم سفر نو یزید دے دربار تہاڈی میری مرشدزادی فرمایا تینو کی پتہ ہے یزید تیرے سامنے کون کھڑی ہے تیرے دربار وچ یحییٰ بن زکریا دی قبر ہے میں اشارہ کراں اٹھی کے میرے فضائل پڑھ میں علی دی شریف دی مالک دے بہترین مداح خان ذاکر آغا تاثیر صاحب میرے بات پڑھن گفتگو ختم کر رہے ہیں یہ یزید حرام زادہ شراب دے نشے وچ دھوتا ہے کاظمی صاحب کوٹ بادشاہ رہوں دا ارچی بیٹھا سی پوچھتا کنہوں نے قتل کیتا ملعون بول کے کہیں دا چند باغی مارے باغی دا لفظ سنیا ثانی ادارا نے فرمایا فضا میرے کو پیچھے ہٹ جا اتنی گل تو دساں گراں والےو سیداں دی خدمت مرداں چوں کسے نے کیتی جتنی عورت ذات ہو کے جناب فضا نے نبی پاک اپنی زندگی فرمایا فضا ایک منٹ دی عبادت ہے فضا اپنی تین دعائیں دس ہنے قبول ہوندیاں جناب فضا نے عرض کیتی یا رسول اللہ میری پہلی دعا ہے وے جدو بھین برا کربلا جان میں زندہ ہوں فرمایا تیری دعا قبول ہے دوسری دس یا رسول اللہ میں صرف زندہ ہوں کربلا نال ہوں فرمایا بھی تیری دعا قبول ہے تیسری دس یا رسول اللہ میری تیسری دعا ہے وے شام دے دربار وچ اللہ منو اتنی طاقت دے میں تہاڈی دھی دا پردہ بن کے کھڑی ہو سکاں بال سفید ہیں ادا کمزور ہے وقت دا امام امام زمانہ تہاڈیاں کوکا منظور فرما قائم دا جد ظہور ہو بال سفید ہیں ادا کمزور انسانی ظاہرا دا پردہ بن کے کھڑی یزید پاؤں کے نا باغی مارن فرمایا میں نواسی رسول دے ہون دے ناطے حکم دینی میرے کو پیچھے ہٹ آمین شکر کر تیری اکھا نہیں علی دا پتر نہیں علی دی تھی دربار وچ خود پہ پیپا آخری بات ہے میں علی الولی دا پڑھن والے سجدہ دی کنیز دا پتر ہاں ماتمیاں دے پیراں دی خاک ہاں معاف کرے آئے یزید لانتی تھوڑی دیر تو بعد بول کے کہیں دے تو حسین دی پہنے تیرے تے بڑیاں مصیبت آئیاں نے جیوں چوری اٹھائی جب تو مدینے تو دس سال تو زیادہ تیرے تے مصیبت کتھے آئی او مسلمان سی شیعہ جب ایک کمیزہ لا کے گلیاں بازاراں چ ماتم نہ کری مخاطب ہے تو کہ یزید صاحب تو زیادہ میرے تے مصیبت ہے یہ علی دی بے